نشنلیانو ایمانوالی سیپم لالا لالا دولس پاتے ٹھولی لالی نشنلیانو دلختی نا ٹوپ کے بیارا ٹوپ کے خوز پیدن کیا سی ٹوپو نا وخے کنے نشنلیانو دگاڑو بیٹرے اخرے سڑکو نا اخرے گیا گانے اخرے نشنلیانو دیر دا افسوس مقام دی دیر دا افسوس مقام دی پزان باجنگر والا وے لوٹ پزان والا وے خوز پیدن کئی گھٹی اخرے گھٹی دیر گاڑی تا سمجھے دلیر گاڑی پاٹ لے اخرے دس پیر پاٹ سامان اخرے نشنلیانو اے نشنلیانو دیر اچھو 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 دی بمویلی دیری خوز پلاز در نرلیلو دا عمران خان زندہ باد پی ٹی آئی زندہ باد نشنلیانو لالے لالے اگا پارٹی نم نشان دلے منوری سے بروک نشنلیانو پلاس در نرل گیا اخرے گیا سپیا کی اخرے تا پانی اخرے نشنلیانو نشنلیانو دیر دا افسوس مقام دی راشد اشرف علی پوجرا کی اتیش دے گجی اتیش و پینزمی خلالی شوی دی راشد اخرے نشنلیانو زماد کاکا پوجرا کی پروگرام دی را واؤڑے پی ٹی آئی تا را واؤڑے کریبیا بغرے خپائے نشنلیانو وسلام